پاکستان بھارتی جارحیت ءِ پسہ داتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ رد عمل دیان ءَ گوشتگ کہ ملکی سلامتی ءُ محکمی ءِ سرا سمجھوتہ کت نہ کنیں۔ افواج پاکستان ءَ ثابت کتہ ما ہمک وڑیں ظلم ءُ زوراکی ءِ پسہ دیگ زانیں۔ پاکستان ءِ عوام وتی افواج ءِ ہمکوپگ اِنت۔ D G I S P R lieutenant general احمد شریف چوہدری ءِ گوشگ اِنت کہ بھارت ءَ 6 ءُ 7 مئی ءِ شپ ءَ بزدلانہ ارش کتہ، آئی ءَ چہ 26 شہری شہید ءُ 46 ٹپی بیتگ۔ بھارت ءَ احمد پور شرقیہ، مریدکے، مظفر آباد ءَ ہوار شش دمگاں ارش کتہ۔ D G I S P R ءِ ردا پاک فوج ءَ پسہی کاروائی کنان ءَ بھارت ءِ پنچ جنگی طیارہ جتگ دور داتگ۔ بٹنڈا، جموں ءُ سری نگر ءَ بھارتی بالی گراب تباہ کتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ پاکستان ءُ آزاد کشمیر ءِ معصوم شہریانی سرا بھارت ءِ نیمگ ءَ چہ بلا اشتعال ارش ءِ ترندیں لبزاں ایر جتگ ءُ گوشتگ اے میان استمانی قوانین ءِ ہلاپ ورزی یے۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ خطہ ءِ امن ءُ ایمنی برجاہ دارگ المی ایں، ہمک انٹرنیشنل فورم ءِ سرا بھارتی جارحیت ءِ ہلاپ توار چست کنگ ءِ عزم کتہ۔ کوئٹہ ءِ باچا خان چوک ءِ سرا گلانی ہواری مچی برجم دارگ بیتہ۔ ایشی ءِ تہا نیشنل ڈیموکریٹک موومنٹ، ہزارہ ڈیموکریٹک پارٹی ءُ اے دگہ گلانی راہشون ہوار مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتہ۔ اے درگت ءَ راہشوناں تران کنان ءَ گوشتہ کہ افغان پناہگیرانی در کنگ قبول نہ ایں، پشتوناں اے ملک ءِ واستہ باز قربانی داتہ۔ بلوچستان سرکار ءَ ہائی کورٹ ءِ پرمان ءَ پد تھری ایم پی او ءِ درچ ءَ دزگیری 31 دگہ کارکنانی رہائی ءِ پرمان داتہ۔ بلوچستان ہائی کورٹ ءَ تھری ایم پی او ءِ دزگیری مردمانی بابت ءَ کیس گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ آغا حسن ایڈوکیٹ، راہی بلیدی ایڈوکیٹ، ظریف بلوچ ایڈوکیٹ ساڑی بیتگاں۔ خضدار قومی شاہراہ ایم 8 روڈ بند ءَ لس مہلوک پریشان ءُ تکانسر اَنت۔ اے درگت ءَ ٹرانسپورٹرز ءِ گوشگ اِنت کہ فورسز ءِ نیمگ ءَ چہ ٹرانسپورٹرز ءِ سرا لٹ ءُ کٹ کنگ بیتگ، گاڑیانی شیشگ پروشگ بیتگاں۔ شپ ءَ روڈ بلاک کنگ بوتہ ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں گامگیج زیرگ نہ بیگ ءَ اِنت۔ بارکھان ءِ جتائیں دمگاں 95 درسد سرکاری اسکول بند اَنت، ہما اسکول پچ اَنت آ ہم زند ءِ بنکی آسراتی ءَ چہ زبہر اَنت۔ اسکولاں آپ ءُ لین نیست، نودربرانی واستہ واش روم ہم نیست۔ بازیں اسکول ءَ ٹیچرانی کمی ءِ سبب ءَ نودربرانی وانگ ءُ زانگ اثرمند اِنت۔ صوبائی جان سلامتی وزیر بخت محمد کاکڑ ءَ انسٹیٹیوٹ ءِ تر ءُ تاب کتہ، مریضانی عیادت کتہ ءُ عملہ ءَ چہ بریفنگ زرتہ۔ میڈیا ءَ چہ گپ کنان ءَ بخت محمد کاکڑ ءَ گوشتہ کہ 15 ماہ ءَ پد صوبہ ءَ کڈنی ٹرانسپلانٹ ءُ کورنیا ٹرانسپلانٹ ءِ بندات کنگ بیتہ۔ پی ٹی I Balochistan ءِ صوبائی جنرل سیکرٹری جہانگیر رند ءُ اے دگہ راہشونانی ہمگرنچیں پریس کانفرنس۔ صوبائی جنرل سیکرٹری جہانگیر رند ءَ گوشتہ، 3 روچ پیسر مئے سرا جان لیوا ارش کنگ بوتہ۔ پی ٹی I Balochistan ءِ صدر داؤد شاہ کاکڑ ارش ءَ ٹپی بوتہ۔ داؤد شاہ کاکڑ ءَ سیکیورٹی فراہم کنگ بہ بیت۔ سانگھڑ ءِ دمگ ورکشاپ ءَ پیشگ ءُ ٹوکری وڑ وڑا جوڑ کنگ بیت۔ دمگ ءِ جاہمنند گوستگیں 35 سال ءَ چہ وتی کہول ءِ ہمراہی ءَ ٹوکری جوڑ کناں ءُ وتی چکانی لاپ ءَ شوہاز کناں۔ آئی ءَ گوشتگ کہ گران نہادیں دور ءَ ٹوکری ءِ نہاد ہم کم اِنت۔ قومی سلامتی کمیٹی دیوان ہلاس بوتگ، ایشی ءِ تہا گوستگیں شپ ءَ بھارتی جارحیت ءُ پاک فوج ءِ پسہ ءِ آیوکیں لائحہ عمل ءِ سرا غور کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا مزن وزیر شہباز شریف قومی سلامتی کمیٹی دیوان ءِ صدارت کنگ ءَ اِنت۔ بنجاہی وزراء ءُ سئے سلاہ بندیں افواج ءِ سربراہان ہم دیوان ءَ ساڑی اَنت۔ ماڑی پور ءِ دمگ ہاکس بے تیاب ءَ تار کنوکیں ورنا ءِ لاش دست کپتگ۔ بنشون ءِ ردا ورنا ءِ پجار 18 سالیں مزمل ولد جمیل ءِ نام ءَ چہ بیتگ، ہما کہ ماڑی پور ہاکس بے نزیک یونس آباد ءِ جاہمنند بوتگ۔ آ ہاکس بے لائف گارڈ ءِ کار کنگ ءَ بیتگ۔ منگل ءَ وتی دوستانی ہمراہی ءَ تیراکی ءِ پریکٹس کنگ ءَ بیتگ کہ اناگت ءَ پادے نس جام بوتگ ءُ آ بڈتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ چارمی اسٹریٹجک پلان ءِ درگت ءَ دو روچی تربیتی ورکشاپ ءِ انعقاد الیکشن کمیشن ءِ صوبائی ہیڈ کوارٹر آفس کوئٹہ ءَ بیتگ۔ ورکشاپ ءَ بازیں regional election commissioner, district election commissioners ءُ الیکشن افسراناں شرکت کتگ۔ صوبائی الیکشن کمشنر بلوچستان علی اصغر سیال ءَ دو روچے تربیتی ورکشاپ ءِ افتتاح کتگ۔ چین ءَ بھارت ءِ نیمگ ءَ چہ پاکستان ءِ سرا کتگیں ارش ءِ ترندیں رد عمل درشان کنان ءَ گوشتگ کہ اے ارش افسوسناکیں۔ چینی وزارت خارجہ ءِ ربالکار ءِ ردا بھارت مروچی صبح ءِ فوجی کاروائی ءِ سرا مارا باز تشویشیں۔ چین سرپد بیتیں کہ پاکستان ءُ بھارت دوئیں اے خطہ ءِ ہاسیں سیادی ملکاں ءُ اشانی نیام ءَ کش ءُ چیل کسی ءِ مفاد ءَ نہ انت۔ بھارتی فوج ءَ لائن آف کنٹرول ءِ چورا کمپلیکس ءِ سرا اسپیتی جھنڈا چنڈینتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا پاک فوج جوابی وار ءِ سرا بھارت ءِ دست برز کتگ۔ پاکستان آرمی نیمگ ءَ چہ لائن آف کنٹرول ءِ سرا دژمن ءِ پوسٹ ءَ مزنیں تاوان بوتگ۔